امام شافعي رحمة الله عليه ان کي اهو شرف نصيب آ ٽنهي امامن مان مالڪي، امام مالڪ، امام احمد بن حنبل، امام ابو حنيفه رحمة الله عليه ٽنهي مان هن کي شرف حاصل اهو آ ته هي انهن وانگر امام ته آهي پر ان سان گڏ آل رسول به آهي. ڇا آهي بابا؟ آل رسول. آل رسول سان محبت آهي؟ رڳو آل رسول سان نه، اهل سنت ڪا هي بيڙا پار اصحاب رسول نجم هين اور ناء هي عترت رسول الله ڪي. اهو شعر ناهي بلڪ ٻن حديثن جو ترجمو آ. چئو سبحان الله. ٻن حديثن جو ڪهڙيون؟ سرڪار دو عالم صلي الله عليه وسلم فرمايو اصحابي ڪالنجوم منهنجا صحابي ائين اٿو جيئن آسمان ۾ ستارا چمڪندا آهن. سبحان الله. ٻي حديث ۾ پاڻ ڪريمن فرمايو، اهل بيتي ڪسفينة نوح، منهنجا اهل بيت سڳورا اهي وري نوح عليه السلام جي ٻيڙيء جي مثل اٿو، ٻيڙيء ۾ سوار ٿيڻو پوندو، رات جو سمنڊ ۾ ٻيڙي هلائبي. انهي نبي ڪريم جي زماني ۾ مشينريون ڪونه هون، قطب نما ڪونه ها. سمنڊ ۾ جاڏي ڪاڏي پاڻي هوندو آ، ٻيڙو هلي، ڪيئن خبر پوي ته اتر ڪاڏي آ، ڏکڻ ڪاڏي آ، اوڀر ڪاڏي آ، اولهه ڪاڏي آ. مصطفيٰ فرمايو، اهل بيت جي ٻيڙيء ۾ چڙهه ۽ توکي رستي جي خبر ڪانه ٿي پوي ته منهنجي اصحابن، ستارن، ۾ نظر ڪر. اهي منهنجا اصحاب ۽ منهنجا اهل بيت توکي مان محمد وٽ وٺي ايندا. سبحان الله. جيڪو رڳو ٻيڙي ۾ چڙهي ۽ ستارن ۾ نظر نه ڪري اهو به ڪن ۾ ٻڏي ويندو ۽ جيڪو رڳو ستارن ۾ نظر ڪري ۽ ٻيڙي ۾ نه چڙهي اهو به غرق ٿي ويندو. ترندو اهو جيڪو اصحابن کي الله جي حبيب جي چوڻ مطابق ستارا سمجهي ۽ محمد ڪريم جي ٻچڙن کي نوح نبيء جي ٻيڙي سمجهي. هاڻي بيت پڙهان پوء توهان کي ياد ايندو. چوي ٿو اهل سنت ڪا هي بيڙا پار اصحاب رسول. سبحان الله. چوي ٿو ته اصحاب رسول ڇا آهن؟ اهل سنت جو ٻيڙو پار آ، اصحاب ڇا آهن؟ نجم هي. نجم هي، نجم معنيٰ ستارا. اهل سنت ڪا هي بيڙا پار اصحاب رسول نجم هي اور ناء هي، ناء جي معنيٰ ٻيڙو. هندستاني ٻولي ۾. ٻيڙي کي به ناء چوندا هن هندستاني زبان ۾. اعليٰ حضرت اها ٿو ڳالهه ڪري. نجم هي اور ناء هي عترت رسول الله ڪي. سبحان الله. سنت جماعت وارن جي هڪڙي اک نبي جا صحابي ته ٻي اک مصطفيٰ جا ٻچڙا. سبحان الله. اسان انهن منجهون نه آهيون. جيڪي رڳو اهل بيت کي مڃن ۽ نبي جي صحابن کي نه مڃن. اسان انهن منجهون ناهيون جيڪي رڳو اصحابن کي مڃن اهل بيت کي نه مڃن. نه نه اسان جو ايمان آ رسول الله جا ٻچڙا به اسان جي اکين تي نور ته نبي جا صحابي به اسان جي اکين جو نور آهن. زور سان سبحان الله. ۽ محبوب جي ٻچن جو شان ڇا آهي خبر اٿو؟ سبحان الله. تيري نسل پاڪ ۾ هي. بچا بچا نور با. پورا ٿي ويا. سبحان الله. ڊاڪٽر بچا بچا نور ته منهنجو هاڻي لٿو آ. سبحان الله. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. سبحان الله. تنهنجي نسل ۾ بچو بچو نور آ. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا. تو هي عين نور تيرا سڀ گهرانا نور ڪا. تو هي عين نور تيرا سڀ گهرانا نور ڪا. جيڪو نبي ڪريم کي ۽ نبي جي ٻچڙن کي نور مڃي ٿو هٿ مٿي کڻي سبحان الله چئي. ماشاءالله ماشاءالله. مٺي واقعي مٺي آ. اڄ مٺي جو نالو مون کي واهه جو وڻي ٿو. مٺي آ جو توهان سڀ مٺڙا ماڻهو گڏ ٿيا آهيو. مٺڙي جو شان ٻڌو ٿا، اوهان جي دل خوش پئي ٿئي. ان امام شافعي جو قصو توهان کي ٻڌايان. امام شافعي کي الله تبارڪ و تعاليٰ اها ذهانت ڏني هئي، اهو عقل ڏنو هو، اهو فهم ڏنو هو جو مدرسي ۾ هڪڙي مهيني ۾ قرآن ياد ڪيو هو. سبحان الله. گهڻن ڏينهن ۾ ابا ڳالهايو؟ هڪڙو مهينو. وري وري چئو گهڻن ڏينهن ۾؟ هڪڙي مهيني. دنيا ۾ مثال آ، هڪڙي مهيني ۾ قرآن ياد ڪئي. سبحان الله. وڏو متقي پرهيزگار هو، وڏو بزرگ هو، اهل الله هو، محبوب جي حديثن جو غلام هو، سرڪار جي دين ۽ تعليم کي پکيڙڻ وارو هو ۽ قرآن سان ان کي رغبت هئي. هڪڙي مهيني ۾ قرآن ياد ڪئي. سبحان الله. امام شافعي رحمت الله عليه کي انهي پنهنجي زماني ۾ هڪڙي شهر کان بغداد شريف کان ٻئي پاسي وڃڻو هو. بغداد ڏٺل اٿو بابا؟ جنهن جو ڏٺل آ سو هٿ مٿي کڻي. بغداد سان اسان جي روحاني نسبت آ. جيڪو پيرن جو پير عبدالقادر جيلاني سو بغداد جو آ. حضرت سلطان باهو رحمت الله عليه ٿو فرمائي، بي بغداد شهر the نشاني، اچيان لميان چيران، هو تن من ميرا پرزي پرزي، جيئن درزي ديان ليران، هو ان ليران the ڪفني گل وچ پاسان، تے رل سان سنگ فقيران، هو بغداد شهر دي میں ٽڪڙي منگسان اتے کرسان ميران ميران، هو. سبحان الله. دستگير. دستگير. ۽ توهان سڀ دستگير کي مڃڻ وارا هو. سبحان الله. هاڻي چئو سبحان الله. سبحان الله. زور سان چئو سبحان الله. ادا هي هرن جو پير، پير سائين باگارو هرن جو پير. بابا هي هالا شريف واري جماعت جو پير آ، مخدوم طالب المولا، اهو هالا جي جماعت جو پير آ. بابا جيلاني جماعت جو سائين سيد نور محمد شاهه پير آ. بابا گلزار خليل وارن جو پير۔ خواجه پير محمد ابراهيم جان سرهندي آ. سبحان الله. اهي جدا جدا نالا وٺبا آهن، هي فلاڻي جماعت جو پير، هي فلاڻي جماعت جو پير، پر جڏهن بغداد واري شهنشاهه جو نالو ايندو آهي سو پيرن جو به پير آ. سبحان الله. سڀئي چئو سبحان الله. سبحان الله. ٻيو خبر پيران پير جو نالو ٻڌي ٺرو ٿا ٻرو ٿا. سبحان الله. سڀئي چئو سبحان الله. سبحان الله. منهنجو مرشد ڪريم حضرت پير سائين روضي وارا سيد محمد راشد رحمت الله عليه پاڻ فرمائيندا ها، منهنجا مريد تو منهنجي بيعت ڪئي آ، مان توکي قادري سلسلي ۾ داخل ڪيو آ، پر منهنجو چوڻ ڪجان، مغرب جي نماز پڙهي 11 دفعا قل هو الله پڙهي اهي 11 قلن جو ثواب بغداد واري پيرن جي پير کي بخشجان. سبحان الله. زور سان سبحان الله. سبحان الله. ان کان پوءِ منهنجو ذڪر ڏسو ته مان لا اله الا الله. لا اله الا الله. زور سان سڀ جو آواز بند نه ٿئي. لا اله الا الله. لا اله الا الله. محمد رسول الله صلي الله عليه وسلم. الله ڪري توهان اسان جي دل ۾ بغداد واري شهنشاهه جي محبت هجي. امام شافعي رحمت الله عليه بغداد منجهان ٻئي ڳوٺ پيو وڃي، شهر جي ٻئي پاسي. انهي زماني ۾ ٽيڪسيون ڪونه هيون، موٽرون ڪونه هيون، انهي زماني ۾ پيجارا ڪونه ها، انهي زماني ۾ موٽر سائيڪل ڪانه هئي. پري پري وڃڻو پوندو هو ته ماڻهو اٺ ڪرائي تي ڪندا ها. اوهان کي ٿر کي ڀاڳ لڳو جو الله تعاليٰ توهان جي گهر گهر ۾ روڊ قائم ڪري ڇڏيو آهي. جيتريون توهان وٽ گاڏيون آهن ايتريون اسان وٽ سنڌ ۾ به ڪين آهن. مان دعا ڪيان ٿو الله ڪري اڃا ٿر کي خدا آباد ڪري، اڃا توهان جي ٿر کي خدا ڀاڳ لڳائي، توهان کي خدا پاڻ ۾ کير کنڊ فرمائي. الله تبارڪ و تعاليٰ توهان کي مٺو ڪري ته توهان جي کوهن کي به مٺو ڪري. الله سين توهان جي ڪاروبار کي به عزت ۽ برڪت سان شان وارو بنائي. ته اڳئين زماني ۾ توهان جا وڏڙا به اٺن تي، بابا ننگر وڃڻو آ چئبو اٺ ڀاڙي تي ڪيو، ڏيپلي وڃڻو آ چئبو اٺ ڀاڙي ڪيو، ۽ ڏونجهه وڃڻو آ چئي اٺ ڀاڙي ڪيو. اهي اٺ ڀاڙي ڪبا ها. پوء اٺ وارو ڪرايو ٻوليندو هو، توکي کڻي ڇڏي موٽيندو هو. حضرت امام شافعي رحمت الله عليه به هڪڙي اٺ واري کي چيو ته مون کي پٽ فلاڻي ڳوٺ ۾ ڇڏي اچ، مون کان پئسا وٺ. سبحان الله. هن چيو قبلا ڪڏهن؟ چئي سڀاڻي. هن جت ويچاري اٺ تيار ڪيو، گاهه باهه کارائي تيار ڪري، پاڻي ٻاڻي پياري، پاکڙا ٻاکڙا رکي، اٺ کي تيار ڪري، گاشا باشا رکي، ٻئي ڏهاڙي تي امام شافعي جي در تي اچي اٺ کي ويهاري، سائين هي اٺ، هلو ته هلون. امام شافعي سان ننڍڙو ٿيلهڙو هو، اهو کڻي پنهنجي ڪڇ ۾ رکيائين. هاڻي چئي بابا جت تون اڳيان ويهي اٺ هلاء، مان پٺيان ٿو ويهان، پر ڳالهه ٻڌ. اٺ هلائجان، مون سان ڳالهائجان نه. آئون پنهنجو ڪم ڪندس، تون پنهنجو ڪم ڪري اٺ کي هلائجان. سبحان الله. ڇو ته گهڻو ڪري سوارن جي به عادت هوندي آهي جو مٿو چٽي ڇڏيندا آهن. توهان کي به ڪنهن ڀلوڙ ڊرائيور سان واسطو پيو هوندو. سڀ ڪو چيو ته خدا ڪري بس ڪري. امام صاحب هن کي اڳي ئي پابند ڪيو، بابا ڳالهائجان نه. چي نه سائين ڪونه ڳالهائيندس، ڀلا جيڪا ضرورت پوي، ڇا پوء ضرورت پئي، پاڻي کپئي، ماني کپئي، ضرورت ڪا جهنگل جي هجئي ته مون کي چئجان، باقي گهرو ڀرو هيڏانهون واريون ڳالهيون هيڏانهون واريون مون سان نه ڪجان. ٺيڪ آ سائين. امام شافعي رحمة الله عليه اٺ تي چڙهيا، پوئين پاسي ويٺا، اڳيان جت ويٺو، مهارون جهلي اٺ کي هلايائين. اٺ جنهن مهل اٿي هلڻ لڳو، امام شافعي رحمة الله عليه پڙهڻ شروع ڪيو، بسم الله الرحمٰن الرحيم، الف لام ميم، ذالڪ. ذلك الڪتاب لا ريب فيه هدي للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما انزل اليك وما انزل من قبلك وبالآخرة هم يوقنون. پارو سيپارو، ٻيو سيپارو، ٽيون سيپارو، چوٿون سيپارو، پنجون سيپارو، پڙهندا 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 منهنجا دوستو عزيزو امام شافعي رحمة الله عليه جيسين تائين پنهنجي منزل تي پهتو، قرآن ڪريم جا 6 ختم پورا ڪري ڇڏيائين. سبحان الله. الحمد کان وٺي والناس تائين 6 ڀيرا، هڪڙو دهرائين، ٻيهر دهرائين، ٽيهر دهرائين، جت چپ ڪيو ويٺو آهي. جڏهن منزل تي پهتا، امام صاحب کي چئي قبلا هي توهان کي هت اچڻو هو ته هاڻي لهو، ڀاڙو ڏيو، مان هاڻي واپس ٿو وڃان. امام شافعي ان کي ڀاڙو ڏنو. چيس پٽ ڳالهه ٻڌ. چئي ڪهڙي؟ مون کان توکي تڪليف ته ڪانه آئي ڪا؟ سبحان الله. سفر پاڻ گڏجي ڪيو آ، ڪا توکي تڪليف ته ڪانه آئي آ؟ ادا او مولوي، اوئي هاڻي پڙهندي رات گهر ڪونه پڙهندي؟ سو به منهنجي آڏو ويٺو آ. هاڻي تون ائين ڪندي ته پوء مان بس ٿو ڪيان. نه صحيح نه سڌاريو. مين ڏيکاري پيو عالمن کي. منهنجو عاشق هجي ها ته ائين مون ڏي نهاري ها نه، هي موبائل جو عاشق آ. سبحان الله. بيشڪ. امام شافعي رحمت الله عليه فرمايو، پٽ ڏي خبر ڪا تڪليف ته ڪانه آئي؟ چي نه سي ڪا تڪليف ڪانهي. بابا هي ڀاڙو. سائين مهرباني. سائين ڀلا پوء اٺ وري توهان جي لاء وري ڪاهي اچان؟ چي نه، وري هتان اٺ ڪندس، تون پنهنجي وطن وڃ. ان جت چيو، قبلا مون کي هڪڙي ڳالهه جي ضرورت آ، سا مهرباني ڪري ٻڌايو. سبحان الله. چئو پٽ، اهو توهان ڇا پئي پڙهيو؟ پاڻ بغداد کان نڪتا آهيون ته هيسين تائين توهان ان کي 6 ڀيرا پڙهيو آ، ڇا پئي پڙهيو؟ سبحان الله. گهڻا ڀيرا پڙهيو آ؟ 6 ڀيرا. پر پڙهيو ڇا پئي؟ امام صاحب کي ٿورو غصو لڳو ته بيوقوف، توکي ايتري به خبر ڪانهي ته مان ڇا پئي پڙهيو، تون مسلمان آ؟ چئي اها به توکي شعور سمجهه ڪانهي ته قرآن ٿو پڙهان، توکي اها به خبر ناهي سڏائيندو مسلمان ته ڇا پئي پڙهيو؟ امام صاحب فرمايو، ڇو؟ توکي جڏهن اها به خبر ڪانهي ته مان ڇا پئي پڙهيو، ڇو ٻڌايان؟ ان جت چيو، قبلا ٻڌاء يا نه ٻڌاء، پر الله جي فضل ڪرم سان ان کي توهان 6 ڀيرا پڙهيو آ، مون جت کي ياد ٿي ويو. سبحان الله. اهو مون کي ياد ٿي ويو آ. امام صاحب فرمايو، توکي اها به خبر ڪانهي ڪا توهان ڇا پڙهيو آ ۽ تون ڪيئن ٿو چوين توکي ياد ٿيو آ؟ چيس، ويهه ته ٻڌايانء. امام شافعي رحمت الله عليه پوتي وڇائي گوڏا ڀڃي ويٺو آ، هوڏو جت گوڏا ڀڃي ويٺو آ. الحمد کان شروع ٿيو ويندي مجادا والناس تائين سمورو قرآن ان کي پڙهي ٻڌايائين. امام شافعي رحمت الله عليه فرمايو، ادا توکي لک مبارڪون هجن جو تون الله جو قرآن ياد ڪري ڇڏيو آ. مان کي دل ۾ فخر هوندو هو ته مان مهيني ۾ قرآن ياد ڪيو آ، پر واهه تنهنجا ڀاڳ جو تو 2 ڏينهن ۾ قرآن ياد ڪري ڇڏيو. سبحان الله. ڀٽائي صاحب فرمائيندو آ، ڀلي ڄايون مائرون صديون صالحن، محشر جي ميدان ۾ انهن ڏاج ملن، باقي ٻين ويچارن ته اوجاڳا اجايا ڪيا. سبحان الله. الله سائين منهنجي حاضري قبول فرمائي، توهان جي به حاضري قبول فرمائي. جيڪو مولانا صاحب هتي پڙهائي ٿو، مان دعا ڪيانس ٿو الله تعاليٰ هن کي اڃا وڌيڪ ترقي عطا فرمائي. اوڙي پاڙي جا ٻچڙا پڙهائي اهو قرآن جو فيض قيامت تائين جاري هجي ۽ انشاء الله تبارڪ و تعاليٰ. مولوي صاحب سان منهنجي واقفيت ڪانه هئي، اڄ ڏسي خوشي ٿي آ. مون کي هتي وٺي اچڻ وارو خليفو سلطان راڄڙ آ، اهو اسان جي جماعت جو معزز ماڻهو آ، پير سائين جو خليفو آ. مون کي ٽيليفون تي حڪم ڪيائين، بابا عبدالرحيم توکي اچڻو آ. مون چيو بابا حاضر اچڻو آ، انشاء الله تعاليٰ اچي وينداسين. الله سائين منهنجي به حاضري قبول فرمائي، توهان جي به حاضري قبول فرمائي. دعا ڪيان ٿو خدا توهان سان سڀني کي مديني جو ديدار ڪرائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. باقي جيڪو.